اپݨے بزرگ دا، اپݨے بھرا دا تہہ دل کول مشکور ہاں کہ ایں نیک کم دے وچ جتنے وی بندہ کوششاں کیتیاں، جتنے وی بندہ محنتاں کیتیاں، اللہ انہاں کوں آباد و شاد رکھے۔ بالخصوص میں جیڑھے میرے پارٹی دے میرے بھرا ہن، میرے دوست ہن، جیویں کہ مامے رئیسے ہونی تھی ڳئے، چاچے مجید ہونی تھی ڳئے، نمبردار صاحب ہونی تھی ڳئے، تصور خان ہونی تھی ڳئے، جتنے وی میرے نال دوست ایں مسئلے دے وچ پیش پیش میرے قدم رہن، میرے بزرگاں دے قدم رہن، اساں سارے پوری فیملی انہاں دے مشکور ہیں۔ اللہ انہاں کوں عزت ݙیوے۔ ہک نیک کم ہئی، بڑے عرصے کولوں لڳے ہوئے ہاسے ایں کم دے وچ، بڑے کوششاں ہن، کیونکہ ہک تنازعہ، ہک ایسا تنازعہ ہئی جو ساݙے گھر دا تنازعہ ہئی۔ تے گھر دا ایویں تنازعہ ہئی کہ ݙوہیں گروپ ساݙے گھر دے لوگ ہن۔ بڑے عرصے کول ابتدا جیلے تھئی ہے تاں مخدوم صاحب ہوناں دی کوشش رہی ہے، آفتاب بھائی ہوناں دی کوشش رہی ہے، میری کوشش رہی ہے جو اے کہیں طریقے تے اے مسئلہ حل کروں۔ لیکن اللہ دی ذات ہے، بس اللہ دی ذات کوں اڄ آلی ݙیہاڑ منظور ہے۔ تاں انسان ہے کوشش کوں لڳا رہوے تاں دشمنی دوستی اچ بدل ویندی ہے۔ شرط ہے انسان یا دوست ہک مخلص طریقے نال کردار ادا کرن۔ میں یہی آکھساں کہ چاہے سلے دا، ایندے پتراں دا، سارے پتراں دا، ایندے خاندان دا ٻہوں وݙے مشکور ہیں، کیونکہ ترے دفعہ ایں جاہ دے اتے، ایں چونک دے اتے ترے دفعہ میں آیا تے پیغام گھن کے آیا اپݨے بزرگ دا۔ تے اللہ انہاں کوں خوش و آباد رکھے، اللہ انہاں کوں اچھا نعم البدل ݙیوے ایندا، ایں نقصان دا۔ انہاں ساکوں خالی نہیں ولایا تریہاں دفعہ۔ جیڑھی انہاں ساݙی عزت کیتی ہے، اللہ انہاں کوں ٻہوں وݙے عزتاں ݙیوے۔ تے نال میں یہی آکھساں کہ اے جیڑھا نیک کم ہے، اے ایسے طریقے نال اے صلح ہک منظر عام تے آوے، میں امید رکھینداں ایسے منظر عام تے آوے کہ اے ہک ریکارڈی صلح ہووے۔ مسلمان دا کم ہے صلح کرݨا۔ تاں میں امید رکھینداں کہ اے انشاءاللہ، انشاءاللہ اے ٻہوں میݙے علاقے دے وچ ٻہوں بہتر پیغام ویسی۔ تے انشاءاللہ کوشش ساݙی خاندان دی، اڄ دی نہیں، ساݙے پیو ݙاݙا گزر ڳیا ہے، اسے علاقے اچ گزر ڳیا ہے، اسے وسبے اچ گزر ڳیا ہے۔ کوشش ہے انشاءاللہ ساݙے آوݨ والی نسل دی وی کوشش ہوسی کہ انہاں خانداناں دے وچ، انہاں علاقے دے لوگاں دے وچ جتنی خیر و برکت اساں گھت سڳوں، ساݙی کوشش ہوسی۔ باقی میں اپݨے ثالثاں دا، ساݙے مہمان ہن، قابل احترام ہن، ٻہوں ڈھڳ مشکور ہیں اساں سارے۔ مہربانی۔ کہ انہاں سفر تکلیفاں، ساݙے ہک بھائی ہوݨاں تاں فیصلے دے دوران شدید بیمار ہی تھی ڳئے۔ میں انہاں کوں آکھیا، میں آکھیا، حاجی صاحب تھوڑا جیہا آرام کرو۔ انہاں آکھیا، نہیں، اے نیک کم ہے، اللہ ڄاݨے تے اللہ دا کم ڄاݨے، میں آرام نہ کریندا۔ تاں اللہ انہاں کوں صحت ݙیوے، تاں انہاں دے ہی مشکور ہیں۔ باقی ڳالھیاں مخدوم صاحب آپ تہاݙے نال جیڑھی ہوسن شیئر کریسن۔ اللہ کول عزت ہووے جی، بڑی مہربانی۔